جنهن ڏينهن کان عامل ٿيو آهيان، جنهن ڏينهن کان مون وٽ پيشن ئي ٽي آيا آهن. تنهن مان ٻن جو ڪم ٿي ويو، هڪڙو جيڪو سو زهر کائي مري ويو. ان ته ٻه ٽي لفظ جيڪا مون سان غلط چئي ڇڏيا هئا. بهرحال الله خير ڪندو، اچي ويندو ڪو نه ڪو ٻيو مومن. الله خير ڪندو، ڪو مسئلو ڪونهي. ۽ بابا تون ڏاڍو پريشان لڳو پئين. اي پريشان آهين بابا، خير ته آهي؟ ها پريشان آهيان، مائي ڪونه ٿي ملي. مائي ڪونه ٿي ملي؟ ها. رات رکان ٿو ستارو ڏسان. ٺيڪ چيائين، تنهنجي ته شادي ٿي پئي آهي، انڌا وري ٻي شادي ڪندي؟ اڙي مون کي منهنجي ته مائي آهي. پوء؟ ماري يار منهنجو دوست هڪڙو اهو پريشان آهي، ان کي مائي ڪونه ٿي ملي. اڇا ان کي ڪونه ٿي ملي مائي؟ ها ان مون تي هڪڙو وڏو ڪم رکيائين، بار رکيائين سنگت ۾. هاڻي چيو يار اهڙا تعويذ مون کي ڪو ماڻهو هجي، عالم هجي جيڪا ڪرائي ڏي ته مون کي مائي ملي وڃي. هاڻي اهڙو ماڻهو آئون ڪٿي ڳوليان؟ اڇا معنيٰ محبت آهي ان جي، پيار ڪيائين. محبت آهي. اڇا ڪو مسئلو ڪونهي، تون ان کي موڪل، تنهنجو دوست آهي نه ڀاء، الائي ڪيترا ڪم ڪيائين. ها اهو تعويذ لکي ڏيندائين؟ اهڙا تعويذ لکي ڏيان ٿا جو هڪڙي جا ٽي ٽي مايون ملي وڃن ان کي چريو اٿئين هيء. چي نه هڪڙي کپي آئون هڪڙي مسئلو ئي ڪونهي پر آئون پيمنٽ وٺندس، پيمنٽ منهنجي 5000 آهي وڌيڪ ڪونهي. پئسي وارو 5000 10 به ڏيندو نه. ها نه ها ته پوء تون هينئر ئي موڪليس، آئون ڪم منهنجي منٽ ۾ ٿو ڪري ڏيان. 10 وٺي اٺ ٻه منهنجا اٺ ته. هتي دلالي ٺيڪ ڪجان دوستن مان مطلب ڪڍو خدا جي ڪا مار پئي. ماڻهو دوستن کي هميشه ساٿ ڏيندو آهي، خدا جي مار پئي دوستن مان پئسا ڪڍڻ جي چڪر ۾. سائين بابا، سائين بابا، ڇا حال آهي ڀاء؟ ڇڏ اڙي سور ڪونهي، ڇڏ، ڪير آهين تون، ڪير آهين؟ سائين ظفر موڪليو مون کي، اچ سائين بار وڃ. اڇا محبت محبت تون محبت ٿي يار، محبت ۾ صفا چريو لڳو پيو آهيان، مون کي وٺي ڏي نه ته آئون هينئر ئي ٿو خودڪشي ڪيان. آئون توکي ڪٿان وٺي ڏيان بابا، جيڪي تنهنجي محبت آهي اهو ٻڌاء نه مون کي، اهو ته ڪيو تعويذ ڪري وٺي ڏيان، آئون توکي ڪٿان وٺي ڏيان؟ سائين هن سان جام محبت ٿو ڪيان، هن سان جام پيار ٿو ڪيان يار، مهرباني ڪر. نه نه ڪو مسئلو ڪونهي، منهنجو هڪڙو تعويذ توکي لڳو نه معني انشاء الله تنهنجو ڪم ٿي ويندو. پوء ڇوڪري جو نالو ته ٻڌاء ڇوڪري جو. پرينڪا چوپڙا انڊيا ۾ ويٺي آ. پرينڪا چوپڙا انڊيا؟ ها. خدا جي مهر آ ڀئي، هن پنهنجي شهر جي پنهنجي ملڪ جي هجي اتي منهنجو تعويذ به اثر ڪري. هو ته انڊيا ۾ هتي تعويذ اڌ ۾ ٽنگڻ ۾ پسي رهندو هتي پڄندو ڪٿان؟ نه نه بابا سائين تون غريب سائين. اڙي هو هتي ڪٿان پڄندو انڌا سائين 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 ڪيئن به ڪري پڄائي يار ڪيئن به ڪري مهرباني. بابا ڏس نه هتي جي تعويذ پڄي نه ته انڊيا مان چار پنج شاديون آئون ڪونه ڪريان ڪري هتي هتي ائين. سائين تون ڇڙو ڀلو آهين بابا هتي وڃ هتي نڪر. هلي نڪر. ڪهڙو ملو آيو اسان. هي ملو ٿو ڏسي هتي ڪانه هي پنهنجي ملڪ ۾ متان پيار ڪريو هوڏي انڊيا ۾ وڃي ڪريو. خدا جي ڪا مار پئي. پريم ڪا چوپڙا.